अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। मेरे भाइयों और बहनों, आज मैं आप सब के लिए घर और कारोबार में बरकत के लिए एक मुजर्रब और बेहतरीन वजीफ़ा लिए हाजिर हुआ हूँ। इस वजीफ़े को हर दिन 1 या 2 बार ज़रूर सुनिएगा और घर में बरकत के लिए इसको घर में 1 या 2 बार चलाइए। फिर इंशाअल्लाह ताला आप खुद ही इसके फ़ायदे देख लेंगे इंशाअल्लाह। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, बहुत से भाई और बहन इस वजीफ़े से मुस्तफ़ीद हुए हैं। आप सब भाइयों और बहनों से गुजारिश है कि वीडियो को लाइक करें और चैनल को सब्सक्राइब करें ताकि हर नई वीडियो आपको बआसानी पहुँच सके। जज़ाकल्लाहु खैर। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तक़ीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। आमीन। व इलाहुकुम इलाहुन वाहिद, ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। व इलाहुकुम इलाहुन वाहिद, ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। व इलाहुकुम इलाहुन वाहिद, ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अलिफ लाम मीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिअन्नक ला इलाहा इल्ला अंत, ला इलाहा इल्ला अंतल अहदुस समदुल लज़ी लम यलिद व लम यूलद वलम यकुन लहू कुफुवन अहद। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिअन्नक ला इलाहा इल्ला अंतल अहदुस समदुल लज़ी लम यलिद वलम यूलद वलम यकुन लहू कुफुवन अहद। अल्लाहुम्मा इन्नी अस्अलुक, अल्लाहुम्मा इन्नी अस्अलुक बिअन्न लकल हम्दु ला इलाहा इल्ला अंतल हन्नानुल मन्नान।
بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم يا حي يا قيوم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا سامع يا مجيب يا الله يا سامع يا مجيب يا الله يا سامع يا مجيب يا الله يا عزيز يا عزيز يا الله يا عزيز يا لا إله إلا هو عليه توكلت وإليه المصير يا قدوس أسألك أن تصلي على محمد وعلى آل محمد وأن تغفر لي ذنوبي وترحمني وتتوب علي وأن تقضي حاجتي وتكفي محماتي وتستجيب دعوتي وتقبل عباداتي برحمتك يا أرحم الراحمين اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت وأنا على عهدك ووعدك ما استطعت وأعوذ بك من شر ما صنعت أعوذ بك من شر ما صنعت رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لله ما في السماوات والأرض إن الله هو الغني
الحميد رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد يا رزاق يا وهاب يا رزاق يا وهاب يا رزاق يا وهاب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله الودود الله الحميد الله الكريم الله الرحيم الله الصمد الله اللطيف الله الهادي الله الرشيد الله الغفور الله الودود الله الحميد الله الكريم الله الرحيم الله الصمد الله اللطيف الله الهادي الله الرشيد الله الغفور الله الودود الله الحميد الله الكريم الله الرحيم الله الصمد الله اللطيف الله الهادي الله الرشيد الله الغفور
بسم الله الرحمن الرحيم زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن
الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا رزاق يا وهاب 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 بسم الله الرحمن الرحيم ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين بسم الله الرحمن الرحيم واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون يا غني يا رحمن يا غني يا رحمن يا غني يا رحمن يا غني يا رحيم يا غني يا رحيم يا غني يا رحيم يا غني يا رحيم أسألك باسمك العظيم أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا أرحم الراحمين أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا أرحم الراحمين أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا واسعا حلالا طيبا برحمتك يا أرحم الراحمين يا غني يا غني يا غني يا غني يا غني يا غني حسبنا الله ونعم الوكيل
حسبنا الله ونعم الوكيل